هم سووا صار عليك وانا اسولفها. حاضر مصورني؟ عندي فرد صديق خاطب وما متزوج. ايش ما اقول له يابا ليش ما تتزوج؟ قال والله خطيبتي تدرس وتقول ما اتزوج الا كض الشهادة. وظل الزلمة متاني، قال رحمه لوالديك يوم من الايام خلينا نمشي انا وياك. رحنا انا وياك قضينا باب الجامعة، طلعت هي البنية يعني مزيونه الله يسترها. قلت له يابا ليش ما تتزوجون؟ هذا الزلمة خاطب ومتاني ليش؟ قالت والله انا شرطت عليه وقلت له ما اتزوج الا كض الشهادة. قال انا خايف عليها. قلت له لو ابوها يوصلها او اخوها لا تخاف عليها. قالت والله ما حد يوصلني وسيارة ما عندنا وانا ما اتزوج الا كض الشهادة. فسويت هاي الاغنية لكم تجاوبوني خايف عليك. ألف نعلى على بيك ما يوديك بطل من المدرسة، ألف نعلى على بيك ما يوديك بطل من المدرسة، وكاف من المدرسة. ألف نعلى على بيك ما يوديك بطل من المدرسة، ألف نعلى على بيك ما يوديك كاف من المدرسة، وبطل من المدرسة وكاف من المدرسة. يلا تحية من الشباب صغير كافنا والعريس عادل وابو العريس وعمام العريس واولاد عم العريس كافة. هدية الاسد والخصرجي حكيم ابو علي. تحيات العادل دلفي. تحية من محمد ابو امين الفتوح يهدون العريس. الف نعلى على بيك ما يوديك بطل من المدرسة، شوكاب من المدرسة، بعدك بأول سنين تدري لو تكبرين، بعدك بأول سنين والله لو تكبرين، سالفة الشباب تصير بس بيك بطل من المدرسة، سالفة الشباب تصير بس بيك بطل من المدرسة، شو كاف من المدرسة، شو كاف من المدرسة، شو بطل من المدرسة. يلا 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 ايه لطف بعد. ها عاصف تعير ها. عاصة عاصة عندكم وياه، عندكم وياه، هوسة هوسة. تسع سنين عمرك وانتي حورية بطل من المدرسة، وقت ماكو امان وانتي بنية بطل من المدرسة، 9 سنين عمرك وانتي حورية بطل من المدرسة، وقت ماكو امان وانتي بنية بطل من المدرسة. هلا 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 بعد بالشارع تمرين ناس وتحسيد العين، بالشارع تمرين ناس وتحسيد العين، اصير انا الداري والبيدا وديج بطل من المدرسة، لصير انا الداري والبيدا وديج بطل من المدرسة، الف نعلى على بيج ما يوديج بطل من المدرسة. يلا يلا نو. وتحية مني الشباب زغيب للعريس عادل. خاطب هالولد بس لا تأذونه، بطل من المدرسة يتمنى ليك بجميلك هيعونه، بطل من المدرسة. انا المبتلي بيك حاير وين اوديك، انا المبتلي بيك حاير وين اوديك، سالفة الشباب تصير بس بيك، بطل من المدرسة. يلا تحياتي للاخوان سرتيب وستار ومحمود، يهنوا العريس عادل. شكرا شكرا شكرا، اشكركم.